ڳوٺاڻي زندگي به ڪيڏي ڏکي هوندي آهي. خاص ڪر عورت لاء ته هڪ امتحان آهي. فيروز خان جي فيصلي کي ڪو پٺي ڏي ان ۾ ايتري همت ئي ناهي. مون ته ائين خواب ۾ به نه سوچيو هو. پٽ ڪو جي لاء ڌوڙ ۾ ڪري ڇڏيندي. ڏينهن ڏٺي جو منهنجي نياڻي زمين تان اغوا ڪري ويا آهن. اهو ظلم ناهي ته ٻيو وري ڇا آهي؟ نڪاح جي تياري ڪيو. نڪاح جي تياري ڪيو. طوطي جون ڀينر باکيون هونديون آهن باکيون. ظالم جو راڄ آهي، مسڪين ته هميشه مرندو رهي ٿو نه. جيڪڏهن پوليس سچائي تي چڙهي نه ته سمنڊ مان به سوئي ڳولي ڪڍي. ڊوٽي اٽڪاء جي ڪيس ۾ اندر ڪري ابتو لٽڪائيندوسانء. سڄي راڄ ۾ توهان جي عزت آهي. شرم سان ڪنڌ ئي جهڪيو ٿو وڃي سردار. هاڻي آيو نه اٺ پهاڙ جي هيٺان. دغا جي شروعات تو ڪئي ۽ هاڻي چئين وري مون کي پئي. سڀني وبائن جي جڙ جهالت آهي جهالت. ان ٻيلي ۾ آيو ته پنهنجي پيرن تي هين تنهنجي قبر هن ٻيلي ۾ ٺاهيندس. اسان جي پيرن هيٺان زمين ڇڪجي وئي آهي. اسان مٿان آسمان ڪري پيو آهي. بابا مون کي ڊپ ٿو ٿئي. هي آدم خور مون کي ماري ڇڏيندا. اکيون بند ڪرڻ سان جيڪي اونداهي ٿيندي آهي نه. انهي کان مون کي ڏاڍو خوف ٿو ٿئي. ويرن جي وستي، ويرن جي وستي.